Merheben bikum. El ezmine el madiye, demên borî. El ezmine, dem. El zemen el madi el qerîb, dema boriya têdey. El zemen el madi el beîd, dema boriya dûdar. Qissat el zemen el madi el qerîb, çîrokiya dema boriya têdey. Qissat el zemen el madi el beîd, çîrokiya dema boriya dûdar. El zemen el madi el mustemir, dema boriya berdest. سوف نتناول في جميع الأزمنة فعلان نموذجيان فقط. الأول هو فاعل متعدي خوارن أي الأكل، والثاني فاعل لازم كنين. كما هو معروف الفاعل المتعدي يأخذ مفعول به والفاعل الملازم لا يأخذ مفعول به. الزمن الماضي القريب دما بوريا تيدي. لێکەرە خوارن ڕایەک خوارە. الفعل خوارن وجذره خوار. من نان خوار، تە نان خوار، وێ نان خوار، وی نان خوار، مە نان خوار، وە نان خوار، وان نان خوار. لێکەرە کەنین ڕایەک کەنییە. ئەز کەنیم، تو کەنی، ئەو کەنی، ئەم، هون، ئەو کەنین. نلاحظ في هذان المثالان أننا فقط نأخذ جذر الفعل في الزمن الماضي فقط بدون أي إضافات. الزمن الماضي البعيد دما بوريا دودار. أيضا لێکەرە خوارن ڕایەک خوارە. من نان خواریە، تە نان خواریە، وێ وی نان خواریە، و نان خواریە، وان نان خواریە. نلاحظ أعزائي المشاهدين أننا فقط قمنا بإضافة اللاحقة إيا إيا إلى جذر الفعل في الزمن الماضي كما هو واضح أمامكم. المثال الآخر لێکەرە کەنین ڕایەک کەنییە. ئەز کەنیمە، تو کەنیی، ئەو کەنییە، ئەم کەنینە، هون کەنینە، ئەو کەنینە. قصة الزمن الماضي القريب چیرۆکیە دەما بوریا تێدەی. لێکەرە خوارن ڕایەک خوارە. من نان خواربوو، تە نان خواربوو، وێ نان خواربوو، وی نان خواربوو، مە نان خواربوو، وە نان خواربوو، وان نان خواربوو. نلاحظ أعزائي المشاهدين أننا فقط قمنا في هذا الزمن بإضافة اللاحقة إبو إبو كما تشاهدون إلى جذر الفعل في الزمن الماضي. لێکەرە کەنین ڕایەک کەنییە. ئەز کەنی بووم، تو کەنی بووی، ئەو کەنی بوو، ئەم کەنی بوون، هون کەنی بوون، ئەو کەنی بوون. قصة الزمن الماضي البعيد چیرۆکیە دەما بوریا دوودار. لێکەرە خوارن ڕایەک خوارە. من نان خواربوویە، تە نان خواربوویە، وێ وی نان خواربوویە، وە نان خواربوویە، وان نان خواربوویە. لێکەرە کەنین ڕایەک کەنییە. ئەز کەنی بوومە، تو کەنی بوویە، ئەو کەنی بوویە، ئەم، هون، ئەو کەنی بوونە. الزمن الماضي المستمر دەما بوریا بەردەست. لێکەرە خوارن ڕایەک خوارە. من نان دخوار، تە نان دخوار، وێ وی نان دخوار، مە نان دخوار، وە نان دخوار، وان نان دخوار. نلاحظ في هذا الزمن فقط أضفنا اللاحقة الأمامية د. هذه د تسمى لاحقة الزمن الحاضر، نضيفها إلى جذر الفعل في الزمن الماضي في هذا الزمن بالتحديد. لێکەرە کەنین ڕایەک کەنییە. ئەز دکەنیم، تو دکەنی، ئەو دکەنی،. Em, hûn, ew dikenîn. وشكرا لمتابعتكم أعزائي المشاهدين.